تاجیکستان محترم امامعلی رحمان به دانشگاه ملی تاجیکستان تشریف آورده در چاره‌بینی‌های مهم این مؤسسه عالی تعلیمی مملکت شرکت می‌ورزند و در هر یک بازدید برای بنیادکاری‌های عظیم اقدامی نو عملی می‌گردد. اولین مراتب سال 1993 سرور دولت محترم امامعلی رحمان با سابق پرزیدنت جمهوری اسلامی افغانستان برهانالدین ربانی به دانشگاه تشریف آورده با هیئت استادان و کارمندان واخوری انجام دادند. 12 سپتامبر سال 1998 در جمهوری جشن 50مین سالگرد تأسیسیابی دانشگاه ملی تاجیکستان با شکوه و شهامت خاصه تجلیل گردید. با این مناسبت با اشتراک پیشوای ملت محترم امامعلی رحمان در تئاتر دولتی اکادمی دراموی اپرا و بالت به نام استاد صدرالدین عینی جمع آمد ادانه برگزار گردید. تشریف سیوم پیشوای معظم ملت به دانشگاه ملی به 31 آگوست سال 2007 راست می آید. ضمن این بازدید سرور دولت بینای خوابگاه رقم 7 را برای دانشجو دختران افتتاح کردند. مراتبه چهارم 5 سپتامبر سال 2007 پرزیدنت مملکت محترم امامعلی رحمان به دانشگاه ملی تشریف آوردند. ضمن این بازدید پیشوای ملت برای بنیاد بناهای نو تعلیمی شهرک دانشجویان خشتی اول گذاشتند. بخشیده به 60مین سالگرد تأسیسیابی دانشگاه پیشوای ملت 24 اکتبر سال 2008 به دانشگاه ملی تشریف آورده از یک قطار بناهای موجوده و انشاءات نو ساختمانشان ادامه داشته دانشگاه دیدن کردند. پرزیدنت مملکت بعد بازدید از دانشگاه با استادان و دانشجویان در تالار کاخ وحدت پایتخت واخوری خاطرمان انجام دادند. 1 سپتامبر سال 2010 بخشیده به روز دانش در شهرک دانشجویان دانشگاه با اشتراک پیشوای معظم ملت افتتاح 4 بینای نو تعلیمی دانشگاه، بینای فاکولتت‌های فیزیکا، بیولوژیا، گئولوژیا، مکانیکا و متماتیکا و فاکولتت مشترک دانشگاه ملی تاجیکستان و مؤسسه‌های عالی تعلیمی جمهوری بلاروس دایر گردید. 6 مارس سال 2015 پیشوای ملت به شهرک دانشجویان دانشگاه ملی تاجیکستان تشریف آورده برای ساختمان بینای اول خوابگاه نو آن سنگ اساس گذاشتند. تشریف 8 سرور دولت به دانشگاه 20 می سال 2020 صورت گرفته. پیشوای ملت محترم امامعلی رحمان از رفت کارهای سازندگی خوابگاه نو دانشگاه که از 12 آشیانه عبارت است بازدید نمودند. محض با تلاش‌های سازنده پیشوای ملت برای رشد و تکامل این بارگاه علم تدبیرهای ارزشمند عملی شد. از جمله در زمان صاحب استقلالی با تشبث به واسطه سرور دولت برای 8 فاکولته بینای نو و زمانوی بنیاد گردید. امروزها در همه انشاءات جوابگوی طلبات استادان دانشگاه به تعلیم و تربیت مشغول بوده. جوانان نسل آینده‌ساز وطن به آموزش و صاحب کسب گشتن فرا گرفته شدند. بینای نو تعلیمی فاکولتت‌های اقتصادی دانشگاه ملی تاجیکستان برای در 2 بست به تحصیل فرا گرفتن 5048 نفر پیش بینی شده است. با ابتکار بواسطه اساسگذاری صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان گشاده شوی بناهای تعلیمی یعنی فاکولتت‌های اقتصادی صورت گرفت. توجه حکومت جمهوری تاجیکستان ما را وادار می‌سازد که برای از خود نمودن دانش‌های معاصر باز هم کوشش‌های زیاد نموده و در آینده همچون یک اقتصادچی خوب بر وطن خویش خدمت نماییم. انشاءات مذکور از 2 قسم 7 آشیانگی عبارت بوده. در آن فاکولتت مالیوی و اقتصادی، اقتصاد و اداره، به حسابگیری و اقتصاد رقمی جایگیر می باشد. انشاءات از آثارخانه، 73 صنفخانه درسی با گنجایش از 14 تا 50 جای نشست، 5 تالار کلان مجلسی دارای 100 جای نشست، 4 کابینت لنگافانی هر کدام دارای 16 جای نشست، 8 صنفخانه کامپیوتری، آزمایشگاه تعلیمی 1S برای آموزش نازکی‌های علمی محاسبی و آزمایشگاه اینوواسیونی تکنولوژی معاصر اینفورماسیونی عبارت میباشد. در فاکولته اقتصاد و اداره در سال تحصیل 2020-21 1571 نفر دانشجویان تحصیل می‌نمایند که در آن از روی 9 اختصاص رویه اقتصادی کادرهای بلند اختصاص آماده کرده می‌شوند. با دستور و هدایت‌های پیشوای معظم ملت محترم امامعلی رحمان جهت تطبیق و اینچنین تشکیل نمودن اختصاص‌های نوی معاصر مطابق با بازار مهنت جهانی اختصاص‌های لوجستیک و اقتصاد سبز تشکیل کرده شد که علاوه در آن دانشمندان با کورس یک ملکه داخل شدند. در فاکولته مالیوی و اقتصادی، اقتصاد و اداره به حسابگیری و اقتصاد رقمی دانشگاه ملی تاجیکستان
که در بینای نو و زمانوی جایگیر کرده شده است، در مجموع 17 کافدرا و 27 اختصاص موجود بوده. 192 نفر استاد از جمله هیئت بانفوذ اکادمیکو، نامزدهای علم و پروفسوران به تعلیم و تربیت 5048 نفر دانشجو مشغولند. فاکولته به حسابگیری و اقتصاد رقمی دانشگاه ملی تاجیکستان در ابتدای سالهای 80 عصر گذشته تأسیس یافته است و باعث افتخار ماست که فاکولته را صدها نفر متخصصان درجه عالی ختم کردند و در تمام ساحه‌های خوشبختی خلق جمهوری از زمان کار فعالیت کرده ایستادند. ما در بنای فرسوده شده کونه تحصیل میکردیم که با شرایط تحصیل مطابق نبودند. امروز ما خیلی خرسندیم که با ابتکار جناب عالی چنین بنای زمانه‌ای به ما تحفه شده است که با تمام تجهیزاتی که برای تحصیل ضرور است تامین کرده شده است. از ما یک چیز فقط طلب کرده میشه، ما باید با این باوری جناب عالی سزاوار باشیم و برای رشد و رونق آینده جمهوریمون دانشجوها خوب تحصیل کنند، خوب اعلا و استادان صفت تحصیل رو باز هم بلندتر بردارن که جوابگو به طلبات‌های معیارهای بین‌المللی تحصیلات عالی باشد. در آشیانه یکم بینای فاکولته به حسابگیری و اقتصاد رقمی در پرتو دستور و هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در خصوص تأسیس مرکزهای اینواتسیونی در نزد مؤسسه‌های تعلیمی جهتی در عمل تطبیق نمودن نتیجه‌های فعالیت علمی آموزگاران و محققان مرکز اینواتسیونی تأسیس داده شده است. عین حال در مرکز اینواتسیونی دستگاه و تجهیزات معاصر از جمله پرینتر چاپ 3 حجمه 3D، اسکنر شکل گیرنده 3 حجمه، واسطه‌های ایونی کار با عنصرهای نانو تکنولوژی و حجمشان خرد و تمثالشان به چشم ناعیان و کامپیوترهای پراقتدار نسل نهم موجود می باشد. یک سال می شود که دایر به برنامه‌ها و لایحه‌سازی کار فعالیت می‌نمایم و تکنولوژی نوینی که یعنی همه روزه استفاده برده می شود این تکنولوژی 3D گالوگرافی می باشد که در تاجیکستان نیز ما آن تجهیزات را آورده آن را استفاده می‌نماییم. برنامه‌هایی که ما آماده نمودیم واسه برنامه‌های یونیتی و بلندر می باشد که واسه این برنامه‌ها ما لایحه‌های ابجکت‌هایی که 3D هستند آنها را آماده نموده دایر به فن‌های گوناگون به خصوص فن‌های دقیق استرونومی، فیزیک و شیمی، انجینری، متماتیک آماده نمودیم و این لایحه ها را در 2 تجهیزات که یک 3D LED فن نام دارد یا اینکه به قول دیگر آن را 3D ونتیلاتور نیز نام میبرند استفاده کرده ایم و تجهیزات دیگری که ما خود آن را آماده نموده این 3D اهرام باشد یا اینکه 3D پیرامید آن را مینامند. مورد ذکر است که مرکز اینواتسیونی دانشگاه ملی تاجیکستان اولین مرکز در جمهوری تاجیکستان بوده. اهمیت و افضلیت تأسیس آن تطبیق ثمره‌ناک، صفت‌دار و کمخرج تجربه کردن محصول علمی، تأمین شرایط ضروری کاری برای هیئت آموزگاران، محققان جوان و دانشجویان میباشد. وظیفه‌های اساسی مرکز اینواتسیونی برای فن‌های اقتصادی از آن عبارت میباشد که در کارکرد تهیه برنامه‌های استراتژی رشد عنصرهای صنعتی جمهوری تاجیکستان کار و خدمت می‌نماید. هیئت آموزگاران، دانشجویان و همه گونه محصلین دانشگاه ملی که شوق و هوس مسائل به علم مشغول شدن در آینده را دارند و بعضی کارکردهای علمی دارند میتوانند که با استفاده از تکنیک و تکنولوژی‌های مرکز اینواتسیونی تمام نتیجه علمی خود را در اینجا به طریق شکل‌گرایی پیشنهاد نمایند. با ابتکار اساسگذاری صلح و وحدت ملی، پیشروی معظم ملت، اقدام نجیب 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت‌شناسی دقیق و ریاضی در ساحه علم و معارف اعلان گردید. بهره در عمل تطبیق نمودن این برنامه استادان و دانشجویان دانشگاه ملی تاجیکستان کوشش به خرج می‌دهند که نتیجه‌های نظررس به دست بیارند. با واسطه این دستگاه‌های معاصر کارکرد و مدرنیزاسیای برنامه‌ها، مدل سازی کامپیوتری سه‌چنکه راه‌اندازی کرده شد که همه این برنامه‌ها را تکنولوژیای نسل آینده نام می‌برند. همه این برای بلند برداشتن صفت و ثمره تعلیم، برای بلند برداشتن صلاحیت‌نوکی کسبی آموزگاران، بیدار نمودن شوق و رغبت دانشجویان نسبت فن‌های بنیادی و جلب نمودن جوانان برای کارهای علمی تحقیقاتی مساعدت می‌نماید. اینچنین جهت ترغیب طرز حیات سالم و جلب دانشجویان و آموزگاران به ورزش، میدانچه ورزشی در شهرک دانشجویان بوده پورا تعمیر کرده شده به طلبات زمان مطابق گردیده است. همزمان در تخانه انشاء 2 کتابخانه با 308 جای نشست
ташкил карда шудааст ки донишҷӯёну омӯзгорон метавонанд аз онҳо ба таври васеъ истифода намоянд. дар донишгоҳи миллии тоҷикистон китобхонаи илмӣ фаъолият менамояд ки дар он зиёда аз 1 миллион нусха ҳам дастхатҳо ва ҳам китобҳои чопӣ маҳфуз ҳастанд ки онҳоро доираи васеи хонандагон, донишҷӯён, аспирантон, магистрантон, докторантони анъанавӣ, докторантони PhD ва устодону кормандони донишгоҳ ва берун аз донишгоҳ истифода мебаранд. дар филиали китобхонаи илмии донишгоҳи миллии тоҷикистон дар назди факултетҳои иқтисодӣ низ зиёда аз 60,000 нусха китобҳо маҳфуз ҳастанд ки донишҷӯёни на танҳо факултетҳои иқтисодии донишгоҳи миллии тоҷикистон балки донишҷӯёни равияҳои иқтисодии дигар муассисаҳои таҳсилоти олии касбӣ ва муассисаву сохторҳои илмии кишвар метавонанд ба таври самаранок ва васеъ истифода баранд. ба ғайр аз ин китобхонаи илмии донишгоҳи миллии тоҷикистон китобхонаи электронӣ низ фаъолият менамояд ки зиёда аз 150,000 нусха китобро дар худ фаро гирифтааст. ҳамаи синфхонаҳои таълимӣ бо технологияи муосири информатсионӣ аз ҷумла компютер, тахтаи электронӣ ва видеопроекторҳо муҷаҳҳаз мебошанд. дар ҳар як ошона ҳуҷраҳои кории устодону кормандон, синфхонаҳои компютериву кабинетҳои лингафонӣ, озмоишгоҳҳо ва дигар утоқҳои лозима барои омӯзгорону донишҷӯён бунёд гардидааст. мавриди зикр аст ки бинои нави таълимии факултетҳои иқтисодии донишгоҳи миллии тоҷикистон бо дастгирии ҳукумати ҷумҳурии тоҷикистон аз ҷониби ширкати сохтмонии ватанӣ ҷамъияти дорои масъулияти маҳдуди азизии сохтмон бо тарҳи наву замонавӣ сохта шудааст. мо масъулони ширкати азизи сохтмон бунёди ҳамин иншоотро бар уҳда доштем. дар рафти корҳои сохтмонӣ наздики 250 нафар ба таври шабонарӯзӣ фаъолият карданд. натиҷаи талошҳои пайваста буд ки ин иншоот дар кӯтоҳтарин муҳлат сохта ба истифода дода шуд. мо итминон комил дорем ки ин даргоҳи илму маърифат садсолаҳо пойдор боқӣ мемонад. аснои шиносоии сарвари давлат ба сифати корҳои сохтмонӣ ва тарҳи бино ки аз ҷониби мутахассисони варзидаи ватанӣ анҷом дода шудааст баҳои баланд доданд. таъкид кардан ба маврид аст ки роҳбарияти донишгоҳи миллии тоҷикистон ба хотири ободу зебо гаштани мавзеи шаҳраки донишҷӯён, ниҳол ва гулу буттаҳои ороишӣ шинонда, тадбирҳои чароғоннамоиро низ ба сомон расонда, мавзеи шаҳраки донишҷӯёнро ба як гӯшаи ободу зебо ва нотакрори ҷумҳурии тоҷикистон табдил доданд. натиҷа ҳамин аст ки имрӯзҳо донишҷӯёну устодон бо шукргузорӣ аз фазои орому осудаи тоҷикистони соҳиби истиқлол пас аз машғулиятҳои дарсӣ дар мавзеъҳои сарсабз сайругашт карда ифтихор аз ватани ободу зебо менамоянд. донишгоҳи миллии тоҷикистон маркази бузурги таълимиву илмӣ ба ҳисоб рафта дар рушду такомули соҳаи илму маориф, баландбардоштани маърифат, худшиносии миллӣ, ифтихори ватандорӣ ва тарбияи кадрҳои баландихтисос мақому манзилати хоса дорад. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ифтитоҳи иншоотро тӯҳфаи навбатии ҳукумати мамлакат дар арафаи ҷашни 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии тоҷикистон арзёбӣ карда аз устодон ва кормандони соҳаи илму маориф талаб намуданд ки дар самти тарбия намудани ҷавонони худогоҳу худшинос ва мутахассисони варзидаи талаботи бозори меҳнат таваҷҷӯҳи бештар зоҳир карда дар пешрафти тоҷикистони соҳиби истиқлол ва ҳифзи арзишҳои миллӣ саҳмгузор бошанд. зимни шиносоӣ бо шароити таълим дар бинои нави факултаи иқтисодиву молиявии донишгоҳ сарвари давлат ба масъулини вазорати маориф ва ин ва роҳбарияти донишгоҳи миллӣ дастур доданд ки омӯзиши забонҳои хориҷӣ русиву англисӣ аз курси 1 то 5 яъне дар тамоми ҷараёни донишомӯзӣ ба роҳ монда шавад. супоришҳо инчунин оид ба масъалаи ташкили шароити хуби иҷтимоӣ аз қабили бунёди қаҳвахонаву ошхона ва ҷойи дастурушӯӣ дар ҳар як бинои таълимӣ, таъмини ободии атрофи биноҳо, корҳои ободонӣ ва сабзу хӯрамгардонии саҳми донишгоҳ дода шуд. тавре маълум гардид дар озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ китоб аст аз 25,000 нафар донишҷӯи донишгоҳи миллии тоҷикистон 20 нафар ба даври ниҳоӣ роҳхат ёфта, 4 нафар ғолиб омадааст. президенти мамлакат таваҷҷӯҳи роҳбарияти донишгоҳро ба масъалаи ҷалби фаъоли донишҷӯён ба озмунҳо ва дигар тадбирҳои илмиву фарҳангӣ ва корҳои ҷамъиятӣ ҷалб карданд. баъди ифтитоҳи бинои нави факултаи иқтисодиву молиявии донишгоҳи миллии тоҷикистон дар ҳамин ҷо ба сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон
درباره حالت امروزه حدود شهرک دانشجویان و نقشه‌های آینده بنیاد دیگر انشاءات ضروری از قبیل بناهای نو تعلیمی، فاکولتی‌های دانشگاه، خوابگاه‌ها، بنگاه‌های طبی، تالارهای ورزشی و دیگر انشاءات یاری رسان معلومات داده شد. حدود شهرک دانشجویان که در قسم شمال و غربی شهر دوشنبه در ساحل راست دریای دوشنبه واقع می باشد، مساحت عمومی زمین آن مطابق نقشه گنرالی 82 گکتار را تشکیل می دهد. باید گفت که در دوام 10 سال اخیر از جانب دیرکسیای ساختمان انشاءات حکومتی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان در حدود شهرک یکچند بنای ایلابگی تعلیمی، خوابگاه‌ها ساخته به استفاده داده شدند و این زمان ساختمان بناهای تالارهای ورزشی، بناهای ایلابگی، خوابگاه‌ها برای دانشگاه ملی ادامه دارند. در آینده با دستگیری به واسطه پیشوای ملت محترم امامعلی رحمان در حدود شهرک دانشجویان دانشگاه ملی جمهوری تاجیکستان برای نسل آینده‌ساز با بنیاد انشاءات نو و زمانوی بناهای تعلیمی شرایط معاصر تحصیل فراهم آورده می شود. ضمن معرفی لایحه بنیاد انشاءات نو پرزیدنت مملکت محترم امامعلی رحمان به بناکاران دستور دادند که در وقت تهیه لایحه همه طلبات معیارهای معماری، مساحت زمین‌های حدود موضع به نوبت گرفته شده به مسئله مهلت و صفت کارهای ساختمانی اهمیت جدی دهند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در بنای تعلیمی فاکولتت اقتصادی و مالیوی دانشگاه ملی تاجیکستان آثارخانه پیشوای ملت را که به عنوان دانشجویی و سهم سرور دولت در رشد منبعده دانشگاه ملی تاجیکستان بخشیده شده است مورد استفاده قرار دادند. رهبریت دانشگاه ملی تاجیکستان بخشیده به 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان تصمیم گرفتند که یک آثارخانه را به خاطر انعکاس دستاوردهای دانشگاه ملی تاجیکستان در دوام 30 سال تأسیس نمایند. حالا ما در تالار تحصیلات قرار داریم. ما را به خاطر تالار تحصیلات ماندیم که این به دوره دانشجویی امامعلی رحمان حالا اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان منصوب می باشد. در تالار حجت اسنادهای اصیل را گرد آوردیم. ما در دوام 5 ماه این جانب حجت ها را پیدا کرده و معرض تماشا گذاشتیم. حجت ها بسیار حجت های اصیل اوریجینال هستند و در 3 قسمت آنها را ما تقسیم کردیم. حجت های دوره داخل شوی یا داوطلبی امامعلی رحمان که شروع می شود از خود عریضه داخل شویشون، موضوع انشا که ما ظفر خواهیم کرد و معلومات نامه و توصیه نامه هایی که از جانب کلخاز از ناحیه دنگره داده شده بودند و گرد آورده شده بودند گذاشتیم. در جای دوم به واسطه حجت های دوره دانشجویی امامعلی رحمان گرد آورده شده است که در آنجا فرمان ها، عکس ها هستند، مخصوصا عکس هایی که با همکورسانشان گرفتند در آنجا گرد آورده شده است و همزمان دوره سوم که دوره به واسطه ختم است، حجت هایی هستند که به دوره ختمی امامعلی رحمان منصوب می باشند. اینها به واسطه درباره سپردن امتحان دولتی، گرفتن دیپلم دانشگاه دولتی تاجیکستان می باشد. تالار با یک خصوصیت خاص خود فرق دارد. ما این را با یک اصول عنعنوی ملی آورده دادیم که تا که انعکاس کننده حیات سالهای 70 و 80 عصری 20 باشد. یک چیز بسیار مهم و ضروری در این تالار از آن عبارت است که این از 2 ستون عبارت است و نقش همین ستون ها را ما از مقبره مولانا یوسف ختلانی که در عصر 19 زندگی کرده است آوردیم، بر طریق رمز آوردیم که در اینجا ستون در ستون جای کرده شده است. آثارخانه مذکور بخشیده به 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بنیاد گردیده است. مقصد از آن تربیت نسل‌های امروز در روحیه خودشناسی، ارجگذاری بر رکن‌های دولتداری ملی و آشنایی با خدمت‌های شایان پیشوای معظم ملت در راه اعمار جامعه معاصر تاجیکستان، سهم شخصی رهبر دولت در انکشاف ساحه‌های گوناگون علم و معارف، علل خصوص در پیشرفت چشمرس با نفوذترین مؤسسه عالی تعلیمی کشور دانشگاه ملی تاجیکستان میباشد. با در نظر داشت مقام و منزلت برجسته دانشگاه، شورای عالمان دانشگاه ملی تاجیکستان از 18 آگوست سال 2020
оид ба таъсис додани осорхонаи нав ҷиҳати инъикоси давраи таҳсили пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ин боргоҳи илм, хизматҳои сарвари давлат дар рушду пешрафти ҳамаҷонибаи донишгоҳ, нишон додани дастовардҳои бонуфузтарин мактаби олии кишвар дар шароити имрӯза ва нақши он дар рушди маориф, худшиносӣ, ифтихор аз ватан ва арзу сипоси устодон ва донишҷӯён ба ватану миллат ва пешвои муаззами хеш қарор қабул карданд. таъсиси осорхона меҳрнома ва арзи сипоси ҳайати зиёда аз 2000 нафараи кормандону олимон ва зиёда аз 25000 нафараи донишҷӯёни донишгоҳи миллии Тоҷикистон ба хатм кардаи факултаи иқтисодиёти донишгоҳ дар солҳои 1977-1982 президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мебошад. донишҳои андӯхтаи сарвари давлат дар оғӯши ин даргоҳи илму маърифат имкон доданд то пешвои миллат ба зинаҳои баланди роҳбарӣ расида, миллату ватани маҳбубро аз вартаи ҳалокат наҷот диҳанд, давлати навини тоҷиконро эҳё ва яке аз сиёсатмадорони шинохтаи ҷаҳонӣ ва роҳбари тоҷикони ҷаҳон эътироф карданд. солҳои 1977-1982 пешвои миллати мо президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон дар ин факулта таҳсил карда буданд. ва албатта мо бояд ки як тарзи як осорхонае бунёд кунем ки дар равиши нишон додани яъне ки анамин таърихи худи донишгоҳ ва ҳамчунин яъне ки дар замони пеш қабл аз соҳиб истиқлолӣ ва баъди соҳиб истиқлолӣ чӣ гуна дастовардҳо ба даст овардааст донишгоҳ, чунки медонед ки донишгоҳи миллии Тоҷикистон ҳамчун яке аз марказҳои илмию маърифатии ҷумҳурии Тоҷикистон ниҳоят мақом мартабаи баланд дорад. теъдоди ки дар ин солҳои аз соли 1948 то ба имрӯз ин донишгоҳро хатм кардаанд ба зиёда аз 100 000 мерасад ва мувофиқи маълумоти имрӯза 60% бисёр кормандони роҳбарӣ умуман тамоми соҳаҳои бисёр соҳаҳои хоҷагии халқи ҷумҳурро хатм карандагони ҳамин донишгоҳи миллӣ ташкил медиҳанд. ва албатта аз дигар ҷониб худи асосгузори сулҳу ваҳдати мо президенти ҷумҳурӣ пешвои миллатамон дар ҳамин донишгоҳ таҳсил карда буданд ва мо тасмим гирифтем ки як осорхонае дар ин ҷо бояд бунёд шавад. осорхона аз 3 қисмат иборат, яъне ки ҳуҷраи пазироӣ, толори таҳсилот ва толори истиқлол. мо бо ин нишон дода шудем ки якуме ки дар худи толори таҳсилот бевосита диққати асосӣ дода шудааст ба давраи таҳсили ҳамчун донишҷӯ, таҳсили пешвои миллатамон, сарвари давлатамон дар донишгоҳи миллии Тоҷикистон дар солҳои 1977-82 сол. ва мо кӯшиш кардем ки як атмосфера, як фазои ҳамондавраи солҳои 70-ро ба вуҷуд биёрем. дар толори якум вақте ки ҳар як касе ба ин ҷо ворид мешавад, мебинад, бо чашми худ дидан мекунад аз ҳаёти ҳамондавраи масалан мегирем донишгоҳи мо, яъне таърихи мо, аз дигар ҷониб бевосита шинос мешавад ба ҳаёт ва фаъолияти давраи донишҷӯӣ пешвои миллати мо президентамон ки масалан мегирем чӣ хел ариза доданд, чӣ хел дохилӣ шуданд, масалан мегирем чӣ гуна таҳсил карданд, чӣ гуна яъне ки як донишҷӯи оддӣ фарзанди як деҳқон дар ҳамон давра масалан бо шарофати ки дар таҳсиле ки дар донишгоҳ карда буд то ба зинаҳои баланди сиёсии ҷаҳонӣ рафта ҳамчун сиёсатмадори ҷаҳонӣ имрӯз шинохта шуданд. ва ин ман боварӣ дорам ки ба донишҷӯ ба ҳар як бинанда бисёр таъсири амиқ мерасонад ва таъсири хуб мерасонад ва албатта дар дили ҳар як донишҷӯ як орзуе пайдо мешавад ки онам кӯшиш кунад, хонад, таъсил кунад ки шояд ки ба ҳамин масалан мегӯем баландиҳои гӯем ки роҳбариву илму маърифат расад. осорхонаи пешвои миллат мутобиқ ба талаботи замони муосир бо дар назардошти аслият ва мазмуну мундариҷаи нигораҳо таъсис дода шуда, ҳисси худшиносиву ватандӯстӣ, ифтихормандӣ ва завқи эстетикии бинандаро дучанд менамояд. вазифаи асосии осорхона инъикоси фаъолияти давраи таҳсили муҳтарам Эмомалӣ Раҳмон дар факултаи иқтисодиёти донишгоҳ ва саҳми роҳбари давлат дар рушди донишгоҳ мебошад. нигораҳои осорхона овони таҳсили муҳтарам Эмомалӣ Раҳмон дар ин муассисаро фаро гирифта, нодиртарин санад аз қабили аризаи дохилшавӣ, варақаи имтиҳонӣ, мавзӯи иншои дохилшавӣ ба муассисаи олии таълимӣ, билети донишҷӯӣ, дафтарчаи имтиҳонӣ, корҳои курсӣ, диплом ва фармони хатм, инчунин
فنهای تعلیمی، بخش اقتصادی، دستاوردهای آنیمان دانشگاه و غیره را در تالارهای منقش و زیبای آن نگاهداری می‌شوند. بسیار تشبوس خوب شد و طوری می‌بینیم زحمتی بسیار فراوان شده است و تأسیس این گوشه در دانشگاه ملی تاجیکستان اگر هم خیلی یک مرور کنید اگر در یک گوشه بسیار خرد تاریخی بیش از 70 سالی دانشگاه ملی درج یافته است. ما در اینجا از روزهای اول از تأسیس دانشگاه تمام رکتوران دانشگاه و صحیفه هایی که با تاریخ خلق تاجیک و تاریخ نوین خلق تاجیک دخل دارند در اینجا انعکاس یافتند و بسیار باعث افتخار است که این مرکز بسیار زیبا و محتشم با در نظر داشتی معماری ملی، هنر ملی آرایش یافته است و یک نفری که هر نفری که به دانشگاه میآید وقتی که همین گوشه رو میبیند کافی است که از بنیاد دانشگاه تا امروز به تاریخ بسیار درخشان دانشگاه ملی که مرکز و معمن کادرهای بسیار بزرگی نه تنها جمهوری بیرون از آن است آشنا شود و البته جای افتخار است که پیشوای ملت نیز فارغ التحصیل همین دانشگاهند و من از ریاست دانشگاه از نفرایی که همین کار مسئول بودند و برای به سامان رسیدن اون تلاش کردند همین صحیفه یکی از صحیفه‌های خوب دانشگاه که تمام آثار و تمام نشانه هایی که از حضور یک زمان دانشجو و امروز رهبری کشور ما هست در اینجا جمع آوری شدند و همچنین اگر شما مشاهده کرده باشید تمام آثاری که تمام آثار هم نباشد تقریبا بهترین نمونه آثاری استادان دانشگاه در اینجا به نمایش گذاشته شدند که نشان از خدمت آنها برای اطلاع جامعه تاجیکستان برای ترویج علم و تدریس خدمت کردند و نکته دیگر این که در دانشگاه در این دوام 70 سالی که از تأسیس دانشگاه می‌گذرد استادای زیادی در این دانشگاه خدمت کردند نام آنها یادی آنها که بعضی آنها امروز در میان ما نیستند و نفرایی که با افتخارنامه و با دیگر عنوان‌های عالی وطن قدردانی شدن در اینجا ما می‌بینیم در مجموع دیدن این زیارت همین گوشه من فکر می‌کنم به کس مسرت می‌بخشد و یکی از قسمت‌های بسیار مهمی تاریخ وطن در همین یک گوشه خرد با چشم سر مشاهده می‌کنند. آثارخانه از اتاق پذیرایی و دو تالار تحصیل و استقلال عبارت بوده. نگاره‌ها از نگاه تاریخی مرتب شدند. مثلا در طرف دیوار راست اتاق پذیرایی نشان دولتی تاجیکستان در گچ حکاکی گردیده از طرف چپ پرچم دولتی گذاشته شده است. در رو بروی در درآمد میز 8 گوشه کنده‌کاری شده با کرسی‌ها گذاشته شده است. سقف بنا با کنده‌کاری‌های چوبین پوشانده شده است که محصول دست دانشجویان کالج رسامی به نام آلیموف میباشد. در درآمدگاه تالار تحصیل باشد میز دانشجویان سالهای 70 80 عصر 20 که پیشوای ملت در آن نشسته تحصیل علم نمودند به نمایش گذاشته شده است. این و دیگر نگاره‌ها که الکی مال تاریخ دانسته میشوند جالب و دیدنی بوده. توجه هر یک نفر را به خود جلب می‌نمایند. در همین تالار اینچنین کتاب‌های تعلیمی از فن اقتصادیات جای داده شدند. در 3 رواق تالار حجت‌های دوره داوطلبی، تحصیل و ختم امام علی رحمان گذاشته شده است. در دیوار عکس رکتوران دانشگاه تا دوره استقلالیت آویزان شده. تالار را همچنین عکس استادان فاکولته به حسابگیری، بوغالتری، خواجگی قشلاق در سالهای 70 80 عکس سابق دانشجوی این فاکولته محترم امام علی رحمان بعد سپردن امتحان‌های دولتی رسمی یک جایه همسبقان پیشوای ملت و نگاره‌های کنده‌کاری شده آرایش می‌دهند. کمپوزیسیای کتاب باباجان غفورов تاجیکان تاریخ قدیم و عصرهای میانه چاپ سال 1972 در لوحه چوبین بازیافت‌های دانشجویان فاکولته تاریخ هنگام تجربه آموزی آرکئولوژی در ناحیه فرخار و نگاره‌های کنده‌کاری شده تالار را باز هم پر می‌گردانند. 2 ستون تالار با تصویر نقش‌های مقبره مولانا یوسف ختلانی کنده‌کاری شدند. تالار استقلال آثارخانه با تشریف‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به دانشگاه ملی تاجیکستان و دستاوردهای دانشگاه در 30 سال صاحب استقلالی جمهوری تاجیکستان بخشیده شده است.
در همین تالار اینچنین عکس‌های تشریف پرزیدنت جمهوری تاجیکستان به دانشگاه، عنوان‌های فخری از جانب دانشگاه‌های جهان تقدیم شده گذاشته شده است. آثار پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و موادهای به پیشوای ملت بخشیده شده گوشه دیگر این تالار برهوا را زینت می‌بخشد. دستاوردهای عالمان دانشگاه نیز در رسته‌های این تالار به نمایش گذاشته شده است. سقف بنا با گچکاری‌های ملی آرای یافته، اثرهای رسامان تاجیک در جایهای موافق آویزان کرده شدند. در مجموع آثارخانه پیشوای ملت تجسمگر سیاست خردمندانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در بخش علم و معارف بوده برای استادان و دانشجویان دانشگاه راهنمای ارزنده خواهد گردید. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی بنای خوابگاه رقم 8 دانشگاه ملی تاجیکستان را مورد استفاده قرار داده با شرایط در آن فراهم گردیده شناس شدند. انشاء در دایره ساختمان نوبت دوم بنای دانشگاه ملی تاجیکستان بنیاد گردیده از تختخانه 12 آشیانه و 207 حجره خواب برای دانشجویان عبارت بوده در مجموع برای بیشتر از 1000 نفر دانشجو پیش بینی گردیده است. تاجیکستان دولت اجتماعی بوده برای هر یک انسان شرایط زندگی ارزنده و انکشاف آزادانه را فراهم می آورد. تطبیق سیاست دولتی جوانان از زمان استقلالیت دولتی تا به امروز یکی از هدفهای اساسی ترین دولت و حکومت به شمار می رود. این است که نسبت جوانان پیوسته توجه مخصوص ظاهر گردیده تمام امکانیت و شرایط های مساعد و به طلبات زمان جوابگو فراهم آورده شده است. ما دانشجویان دانشگاه ملی تاجیکستان خوشبخت و سرفراز از آنیم که با ابتکار و دستگیری های به واسطه پیشوای معظم ملت محترم امامعلی رحمان برای ما جوانان چنین یک خوابگاه نو و زمانوی و عبارت از تمام شرایط های مساعد مهیا کرده شده است. قابل ذکر است که در خوابگاه مذکور برای تقویت بخشیدن علم و دانش و کسب و هنر دانشجویان کورس های مخصوص زبان آموزی، کتابخانه الکترونی و کورس های مخصوص دوزندگی برای دانشجو دختران به استفاده داده شده است که این امکانیت می دهد که دانشجویان در برابر از بر نمودن برنامه های تعلیمی زبان های گوناگون را از خود کرده از هنرهای مردمی برخوردار باشند. جواباً به این غمخواری های دولت و حکومت صاحب استقلالمان ما جوانان را می باید که سیاست خردمندانه و جوانپرورانه پیشوای معظم ملت را پیوسته دستگیری نموده سبقهای استقلالیت را همه طرفه آموزیم. از روندهای سالم و ناسالم سیاست آگاه باشیم. تاریخ گذشته و حاضره خلق خود را همه روزه ورق زنیم. از وطن، ملت، زبان و فرهنگ خود افتخار نماییم. لایحه بنای خوشتر و زمانوی خوابگاه دانشجویان دانشگاه ملی تاجیکستان از جانب جمعیت سهامی کشاده پژوهشگاه علمی و لایحه‌کشی و جستجویی صنیع اسب تهیه گردیده در مساحت 8808 متر مربع قامت افراخته است. حجره‌های خوابگاه با تمام لوازمات ضروری تامین کرده شده در بنا برای دانشجویان شرایط مناسب استقامت فراهم گردیده است. خوابگاه همزمان از آشخانه، حجره‌های مأموریت، نقطه طبی و دیگر اتاق‌های یاررسان عبارت می‌باشد. یادآور می‌شویم که کارهای ساختمانی در بنای خوابگاه رقم 8 دانشگاه ملی تاجیکستان 6 مارس سال 2015 با اشتراک به‌واسطه سرور دولت محترم امامعلی رحمان آغاز گردیده بود. در بنای نو خوابگاه دانشگاه ملی تاجیکستان در اساس دستور و هدایت‌های به‌واسطه سرور دولت برای دانشجویان صنفخانه کامپیوتری، تالارهای درس تیارکنی، جای استراحت، خانه‌های لباس عوض‌کنی و نقطه خوراک تیارکنی تأسیس داده شده است. در مجموع هر یک آشیانه خوابگاه دارای تالار برای درس تیارکنی و آشخانه، حمام و دیگر اتاق‌های ضروری میباشد. در بنای نو همزمان در اساس لایحه لیفت نصب کرده شده در بین آشیانه‌های آن 3 عدد زینه‌پایه‌های آهن و بتونی ضد سوختار ساخته شده است. طور اطلاع داده شد دانشگاه ملی تاجیکستان فعلا دارای 8 خوابگاه بوده. در آنها برابر دیگر شرایط مساعد
ҷиҳати касбомӯзии донишҷӯён як қатор тадбирҳои муҳим амалӣ карда шуданд. дар сохтори донишгоҳи миллии тоҷикистон биноҳои замонавӣ, биноҳои баландошонаи муҷаҳҳаз бо тамоми шароитҳо бо мақсади ҷойгир намудани донишҷӯён ҳамчун хобгоҳ таъсис дода шудаанд ва имрӯз донишгоҳи миллии тоҷикистон дар сохтори худ бо ифтитоҳи бинои нави замонавӣ 8 хобгоҳ дорад ки дар хобгоҳҳо бо мақсади таъмини шароити мусоиди истиқомати донишҷӯён шароитҳои мусоид муҷаҳҳаз гардонида шудааст. Дар хобгоҳҳои донишҷӯён дар донишгоҳи миллии тоҷикистон тамоми шароитҳо бо мақсади сайқал додани дониши донишҷӯён ва бо мақсади таъмини тарбия ва таълими замонавии донишҷӯён муҷаҳҳаз гардонида шудааст. Дар сохтори ҳар як хобгоҳи донишҷӯёни донишгоҳи миллии тоҷикистон марказҳои муҳим ба монанди марказҳои забономӯзӣ, марказҳои касбомӯзӣ бо мақсади татбиқи солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ, махсусан марказҳои касбомӯзии донишҷӯён таҷҳизонида шудааст ки донишҷӯён фориғ аз дарс метавонанд бо мақсади сайқал додани дониши худ, бо мақсади сайқал додани ҳунарҳои мардумӣ ба татбиқи анҳамин самт машғул бошанд. Инчунин дар сохтори ҳар як хобгоҳҳои донишҷӯёни донишгоҳи миллии тоҷикистон шароитҳои мусоид бо мақсади сайқал додани дониши онҳо дар мисоли ташкили китобхонаҳои электронӣ, ташкили китобхонаҳои анъанавӣ ва инчунин синфхонаҳои компютерӣ пайваст бо шабакаи интернет ташкилдонида шудааст ки донишҷӯён метавонанд бо мақсади дарёфти сарчашмаҳои нодир дар қисмати илмомӯзии худ аз ин марказҳо, аз ин китобхонаҳои электронӣ ва китобхонаҳои анъанавӣ самаранок истифода баранд ва махсусан инчунин дар сохтори ҳар як хобгоҳи донишҷӯёни донишгоҳи миллии тоҷикистон толорҳои варзишӣ муҷаҳҳаз гардонида шудааст ки донишҷӯёни донишгоҳ метавонанд фориғ аз дарс бо мақсади татбиқи тарзи ҳаёти солим ба варзиш машғул шаванд. бинои хобгоҳи рақами 6 донишгоҳи миллии тоҷикистон ки дар замони соҳибистиқлолии мамлакат бо дастгирии пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳраки донишҷӯён ба истифода дода шудааст, дорои китобхона, синфхонаи компютерӣ ва сехи дузандагӣ мебошад. таъкид гардид ки донишҷӯён баробари омӯзиши илмҳои муосир бо истифода аз шароити фароҳам гардида ҳамзамон метавонанд касбҳои гуногунро дар хобгоҳҳои донишгоҳ аз худ намоянд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон пас аз шиносоии пурра бо шароити мусоиди фароҳам гардида барои донишҷӯён дар хобгоҳи нави донишгоҳи миллии тоҷикистон барои оғози корҳои сохтмонии бинои хобгоҳ қисмҳои Б ва В асос гузоштанд. дар асоси лоиҳа блокҳои Б ва В-и хобгоҳ барои 2476 нафар донишҷӯ пешбинӣ гардида дар масоҳати 25616 метри мураббаъ сохта мешаванд. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аснои шиносоӣ бо лоиҳаи биноҳои нави хобгоҳҳои донишҷӯёни донишгоҳи миллии тоҷикистон таваҷҷӯҳи масъулонро ҷиҳати иҷрои босифати корҳои сохтмонӣ ва дар муҳлати муайян гардида ба истифода додани иншоот ҷалб намуданд. бояд гуфт ки ҳукумати ҷумҳурии тоҷикистон бо истифода аз имконоти мавҷуда барои беҳтар намудани вазъи иҷтимоии донишҷӯёни шаҳру ноҳияҳои дурдасти мамлакат дар шаҳри Душанбе тамоми тадбирҳои муҳимро амалӣ менамоянд. дар солҳои истиқлоли давлатӣ баробари бунёд ва таъмиру навсозии биноҳои муосири таълимӣ ҳамзамон барои донишҷӯён дар пойтахти мамлакат хобгоҳҳои замонавӣ ба истифода дода шудаанд. донишгоҳи миллии тоҷикистон яке аз муассисаҳои таҳсилоти олии мамлакат буда дар солҳои истиқлоли давлатӣ барои беҳтар намудани шароити иҷтимоӣ ва баландбардоштани сатҳи касбияти донишҷӯён дар он дар асоси ҳидоятҳои ҳамешагии президенти мамлакат шароити муосири илмомӯзӣ фароҳам карда шудааст. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни суҳбат бо масъулон ҷиҳати истифодаи пурра аз шароити фароҳам гардида ва ба роҳ мондани курсҳои забономӯзиву касбу ҳунарҳои муосир барои донишҷӯён дар хобгоҳҳои донишгоҳи миллии тоҷикистон ва дигар муассисаҳои таҳсилоти олии мамлакат дастуру ҳидоятҳои мушаххас доданд. саноати дорусозӣ яке аз самтҳои муҳими саноати кунунӣ бо сурати мамлакат ба ҳисоб рафта дар ҷумҳурии тоҷикистон бо истифода аз растаниву гиёҳҳои шифобахш ки беш аз 5000 намудро ташкил медиҳанд рушди саноати дорусозӣ аз ҳисоби гиёҳи шифобахш имконпазир аст. дар парки технологияи донишгоҳи миллии тоҷикистон коргоҳи таҷрибавии истеҳсолии шаклҳои сахти дору фаъолият менамояд ки дар он намудҳои гуногуни маводи доруворӣ аз гиёҳҳои шифобахши ватанӣ дар халтачаҳои палоишӣ истеҳсол мегарданд.
шарҳи мавзӯъ дар гузориши хабарнигорони мо. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар паёмҳои худ ба Маҷлиси олӣ ба соҳаи саноати фарматсевтӣ таваҷҷӯҳи хоса зоҳир намуда, неъматҳои бебаҳои табиӣ, обҳои табобатию гиёҳҳои шифобахш, муҳит ва табиати нотакрори Тоҷикистонро барои рушди соҳаи дорусозӣ бисёр мувофиқ арзёбӣ намуданд. дар чунин сатҳи олии сиёсӣ баррасӣ шудани масъалаи касби мо, масъалаи рушди саноати дорусозӣ дар таърихи фарматсияи тоҷик як зинаи нав аст. дар ҳақиқат баъди гузариш ба муносибатҳои нави иқтисодӣ бо пайдо шудани шаклҳои гуногуни моликият, бозори фарматсевтии Тоҷикистон аз намудҳои мухталифи дору бой шуд, лекин ҳамзамон мушкилотҳои навро ба пеш овард, аз қабили назорати сифат, аз қабили пешгирӣ кардани воридшавии дороҳои пастсифату қалбакӣ, инчунин таъмини дастрасии иқтисодии маводи дорворӣ, яъне ки танзими нарх. таъсиси коргоҳи таҷрибавии истеҳсолии шаклҳои сахти дору